بسم الله الرحمن الرحيم. أنا دكتور نبيل حربي من كلية الطب قسم الأطفال. طيب إحنا بإذن الله عز وجل نبدأ كورس الـ ECE. Today will be and start as an introduction. أدروني دقيقة. Introduction to clinical examination. And ECE is an early clinical experience course. We would like you to be familiar with the clinical setting and how to interact with the patient from early on. So you will develop your own skills regarding يعني being familiar with how to interact with the patient, إيش الفريمورك of interaction, إيش يعني physical examination, كيف نجمع المعلومات هذه, how to be a good observer for patients. هذه كلها skills تنمو مع الطبيب. With the more experience, the older you get, the more practice you'll do, you will be a better and better. الكورس هذا طبعا حيكون في عندنا ليكتشر اونلاين. هذه اول ليكتشر تكون اونلاين عادة يوم الثلاثاء, followed up by a session في المعمل تكون حضورية يوم الأربعاء بعد الظهر عادة حسب الجدول عندكم مع بعض الفوارق بعض الأسابيع يعني كاستثناءات. حيكون في assessment logbook, ف you need to be you need to complete your logbook. حيكون عندكم طبعا attendance mandatory بالذات الأونلاين lectures. حتأخذ من الحضور بناء على الزوم ميتنج هذه أو التيمز, فالattendance is mandatory. طيب lecture today هذه الـ intended learning outcomes اللي نبغاكم تعرفوها اليوم من المحاضرة هذه. By the end of the session I يعني expect you to be familiar with the framework of physical examination, to understand the components of examination. الكومبوننت حقت الاكزامينيشن الأربعة الرئيسية اللي نسويها عادة في كل اكزامينيشن مع شوية تغييرات بسيطة في النيورولوجيكال اكزامينيشن والمسكلو سكيليتال. ايش الأربعة كومبوننت الرئيسية اللي هي انسبكشن, البيشن, بيركشن, اوسكلتيشن. IPPA stand for inspection, palpation, percussion, auscultation. خليكم familiar معاها وش تعني, لأن هذه حتسمعوها طول حياتكم كأطباء. طيب you need to develop a degree of confidence competence when approaching a patient. الإنسان يرتبك لما يكون عنده جهل في حاجة معينة. The more familiar with clinical examination, the more confident you will be when you examine the patient. ولما يشوفك البيشنت confident و well-rounded physician, he will trust you and he will give you more information about his condition. إذا شافك أنت confident يعني your techniques, your way of approaching, واضح إنك ما عندك معلومات يعني you are not practicing, he will uphold information عنك يعني, فحتكون الانتراكشن سيء. في الأخير كلنا نبغى نكون أطباء ممتازين, فنحتاج إن نبني good rapport مع المرضى. ف you start with gaining confidence of a patient and confidence of a patient. دكتور تفضل. إذا دكتور بس هل في سلايدات عندك دكتور, لأنه مو ظاهرة. yes أنا أفكر إنه سلايد is not okay, sorry, slide shares. دقيقة خلينا نعمل مشكلة, موجود عندنا سلايدات بس يعني لا أنا هعمل لكم شير من هنا بس دقيقة عشان الانتراكشنز تكون أفضل. تمام. أوكي. وفيما يخص الحضور دكتور, فبالنسبة للمحاضرات الأونلاين فما في إمكانية إنه نسحب الحضور منها عن طريق التيمز للأسف. طيب مو مشكلة, أنا حنتكلم عليها بعدين. بس نهاية الليكشر حنشوف الموضوع الحضور. بس الحين سلايد شير واضح؟ الآن بس ظهر الشاشة السوداء. دقيقة. اوكي ستوب شير. والآن اي واضح الآن. اوكي ماي يس كذا افضل صح؟ اي كذا. طيب ممتاز, فاعذروني
I expect you from this lecture to be familiar with the framework of physical examination. زي ما انتم شايفين ال IPPA مهمة, inspection, palpation, percussion and auscultation. هذا حنطبقها في كل السيستمز مع استثناءات بسيطة جدا, لكن you have to be familiar with it. Confidence. Confidence ما هو معناته fake confidence. Confidence based on knowledge. لما يكون competence. Confidence اللي يكون معاه competence of your real practice. هنا you will gain the confidence and the trust of a patient. So you will be facilitating التشخيص والمعالجة للمرضى بشكل أفضل. You have to have a very good keen eyes. You have to have observational skills. If you have a good observational skills, you may diagnose patients from just general examination, general look, the way they walk, the color of their eyes. You can reach diagnosis. A good physician is a good observant. طيب, في عندنا framework. Framework يعني الإطار المحدد للتفاعل ما بين المريض والطبيب. ففي suggested framework منها زي Calgary Cambridge framework في medical consultation. إيش نقصد بالmedical consultation؟ هو أي تفاعل بين الطبيب والمريض, سواء في العيادة, سواء في الطوارئ, سواء في الأجنحة التنويم. فهو هذا التفاعل الرئيسي. يعني أنت لما تتعامل مع المريض إيش تسوي؟ كيف حيكون السياق في الكلام؟ إيش التفاعل اللي حيكون؟ فعادة هم مقسمين لهذه الإجراءات. أو شيء you'll initiate the session, you'll gather information, you will do physical examination, then you will explain your findings, you will do planning, then you will close the session. The initiation حق السيشن يبدأ ب initial rapport, establishing initial rapport, اللي هي احنا عادة نبدأ علاقة طيبة مع المريض, نبدأ gaining the trust of the patient. Usually when you enter a room ولا المريض يدخل عليك في العيادة, أول شيء ترحبه, تعرف بنفسك, تسأل عن اسم المريض, أنا دكتور فلان فلاني, انت فلان فلان, تتاكد من الملف انه نفس ماتشنج المريض ولا لا. يعني اتس باد اذا انت كنت تتكلم عن مريض فجاه انت تكتشف انه المريض غلط اللي عندك في العياده. This is a very bad things. يعني بعدين you establish a reason of the of encounter. احنا في العياده عاده نقول ايش؟ سلامات, ايش جابكم المستشفى اليوم, ايش الشكوى. هذه الاوبننج ريزن نسميها chief complaint او السبب الرئيسي او reason for a consultation. هذه كلها في initiation of the session. Next step, smoothly you will move toward gathering information. The gathering information, الجزء الرئيسي منها اللي هو history taking, اللي هو التاريخ المرضي عند المريض. احنا نسأله, هي الأسئلة اللي يسألك إياها الطبيب. Biomedical perspective أقصد فيها إيش؟ نسأله, عندك حرارة؟ من متى؟ كم الحرارة؟ قستها؟ عندك كحة؟ معها بلغم؟ ما معها بلغم؟ في إيش لون البلغم؟ في دم؟ ما في دم؟ في استفراغ؟ في إسهال؟ هذه اسمها Biomedical perspective. في حاجة اسمها Background information. Background information مثلاً أنت تدخن, سويت عمليات, سجلت زائد عمرك كم, الطفل هذا تنوم في العناية ولا ما تنوم, تاريخ المرضي القديم شوية اللي قد يكون له علاقة مباشرة في الحالة الآن. مثلاً لو كان أحد يدخن والحين جايك بـ chest pain, قد يكون MI اللي هو myocardial infarction. بعدين during the history gathering you will take patient perspective. إيش نقصد بالـ patient perspective؟ نقصد بها توقع المريض أو تخيل المريض إيش الـ reason أو إيش الـ cause حق المشكلة اللي عنده. مثلا لو جاك المريض قال لك والله عندي حراره بس انا حاسها غريبه, مثلا الحراره هذه مو زي اي حراره ثانيه, ايش تقصد؟ والله انا شايفها لها اسبوعين معايا وما راحت واحس ان لها سبب يعني مقلق. يعني تساله زياده يقول لك والله انا يعني مثلا والدي كان عنده درن واتذكر الحراره كيف كانت تجي, خايف يكون عندي درن. This is a patient perspective of the problem. He think it's a very important or he think it's dismissive. مريض مثلا يجيك بمشكلة مثلا ألم في البطن أو شيء معين وهو عنده تاريخ مرضي أو عنده توقع أنه يكون عنده مثلا أنه الفاميلي هيستوري أو اكسبيرينس حقتهم أنه عنده مثلا سرطانات في الكبد لا سمح الله, أو والده توفى من سرطان الكبد لا سمح الله. فيقول لك he's a prospective حقه أنه خايف من المشكلة هذه. إيش قضية prospective وأهميته؟ أنه قد يحدد التزام المريض معك في العلاج. ممكن المريض يكون خايف انه هذا يأثر على عائلته,
المشكلة اللي عنده، يعتقد أنها سرطان ويأثر على عائلته مثلا، ويأثر في ممكن المريض هذا يرى أن المشكلة بسيطة وهي كبيرة فما يلتزم بالعلاج. فالبيشنت برسبكتيف از فيري امبورتنت اند يو نيد تو بي يعني سمارت وين يو لما تستشف ايش البيشنت برسبكتيف او توقع المريض ايش المشكله اللي عنده. فهذه بارت اوف ذا هيستوري جاذرنج. بعد الهيستوري جاذرنج او انفورميشن جاذرنج يو ويل جو فور فيزيكال اكزامينشن، وهذا النقطه اللي حنتكلم عليها اليوم بعد شوي. فيزيكال اكزامينشن هي الساينز، انا بطلع ساينز من المريض. على فكره سيمتومز هي شكوى المريض، ساينز هي what you will detect or pick up during your physical examination as physician. الساينز المريض ما يشتكي منها، الساينز هي ملاحظاتك او المعلومات اللي انت جمعتها by physical examination، لكن السيمتومز هي شكاوي المريض. Then you will move to explanation planning. Explanation معناته انه you will provide correct information للمريض، ايش الفايندينجز اللي حصلتها، ايش تتوقع المشكله اللي عند المريض. You will establish understanding مع المريض إن والله نتوقع مثلا في مشكلة في الكبد نحتاج نعمل تحاليل معينة. هنا نقطة الشيرد ديسيجن، you will with the patient agree upon certain steps. نحتاج موعد قدام، نحتاج نسوي تحاليل معينة، نحتاج نبدأ دواء معين، نستنى التحاليل ترجع ممكن نضيف دواء ثاني. فبعدها you will move to the close session. Closing the session including إنه forward planning، يعني حيكون عندنا موعد بعد شهرين، حيكون عندنا كذا، او ما يحتاج تراجعني خلاص المشكله ان شاء الله تنتهي. ف you will base على الحاله في حاجه اسمها closing the session. طيب today we will focus على physical examination. طبعا you will be introducing to the physical examination. We will focus على the general examination والcardiovascular والrespiratory examination في هذا الكورس، لانها is the main examinations. في طبعا الابدومينال، في الماسكوسكيليتال، في نيورولوجيكال، هذه بعدين you will be familiar with ان شاء الله. في famous saying about الكلينيكال الهيستوري تيكينج انه 70% of diagnosis can be based on history alone. بس في famous saying لدكتور اسمه باب وورث، UK physician old physicians، كان يقول if after a well taken history the physician cannot have a reasonable idea of likely diagnosis, then it's unlikely he will reach a diagnosis after full examination. The good history gives you important clues to correct assessment of a patient. يعني the good history يخلي عندك differential في بالك، فتروح أنت تفحص باحث عن ساينز معينة تحصلها أو ما تحصلها. بعدها you will go to investigation to confirm or to rule out اللي هي التحاليل. لكن if you finish history you have no idea you will most likely be lost even further if you go for physical examination. عشان كده history usually will give you 70% of the diagnosis. خلي المريض يعلمك إيش عنده، خلي المريض يتكلم. Good listener. You will pick up a lot of things by good listening to the patient. بعدها you will go for physical examination. حنضيف على 70% 20%. فيصير عندك 90% من الدياجنوز can be made by physical examination. يعني you will up to 90% sure of your patient condition by the end of physical examination. هذا usually. Okay, so you need بس التحاليل to confirm, to roll out or roll in diagnosis اللي في بالك. You cannot يعني هذه الطريقة في التراتبية، انك تبدأ بالhistory taking والexamination then the investigation. You cannot diagnose patient by investigation without an يعني يكون عندك differential diagnosis. يجيك مريض بشكوى ما انت عارف تاخذ منه هيستوري، ما تعرف تعمل له اكزامينيشن كويس، بعدين تروح تسوي التحاليل كلها اللي في الدنيا عشان تصل للتشخيص. You will be lost more. You will discover yourself have a lot of things that you cannot explain. تحاليل متضاربة ما عندك اي ايديا. ف you should always start with a good history and good examination. طيب من ناحية how you will perform the physical examination. عشان تبرفون في physical examination you need
a good knowledge of anatomy and physiology. Good basic knowledge of anatomy and physiology. If you are good in knowing the structure حق الجسم, you will know where you will put your hand. عشان تعرف البوردر حق الليفر مثلا. أو الجول بلادر. You will wait for the bladder. تعرف وين تعمل بركشن. تعرف where you look for spleen. لما تحس ماس تعرف إنه والله هذا اللوكيشن حق الرينال. إذا معناته قد تكون هذا الماس في الرينال area. يكون عندك good understanding of anatomy. وأيضا الفسيولوجي. You will understand بعض الشغلات اللي تكون مثلا الصفار you understand it's due to liver due to conjugation of bilirubin فلما يكون عالي you will notice something so you connect the physiology مع الاناتومي for example you need technical skills in two forms your examination skills والinstrument اللي حتستعملها الequipment اللي تستعملها زي الستيثوسكوب السماعات مثلا الexamination skills هذه تعتمد عليك انت على التكرار والتكرار والتكرار والتكنيك الصحيح والسليم في الإكزاميشن هذا اللي نحاول نعلمكم عليه في هذا الكورس بعدها تحتاج أنت analyze understanding and giving meanings للمعلومات اللي أخذتها يسميها perceptual skills هذه you will develop it with the time إنه لما تشوف signs تعرف إيش معناتها تعرف إيش تحللها هذه with time you will learn it وأيضا communication skills how to communicate with the patient ليش؟ تخيل أنت حتفحص المريض يعني تحط السماعة على صدره you need the patient to expose himself تخيل أنك ما تكلم المريض تنزل فنيلته تحط السماعة على صدره وتتقلبه كأنك تقلب animal it is very hard يعني أنت لما تكون في عيادة والدكتور ما يتكلم معك بس جالس يحط السماعة على يمين يحط يقلبك على ظهرك يعني it's very bad you have to communicate with the patient every step تعملها you have to take permissions ويكون عندك good report مع المريض طيب طبعا we are going to work in this way we will try to always to link physiology and anatomy we will demonstrate the techniques في skill lab على المانيكينز ونحاول نخليكم تعمل اللي هي التكنيك حقت الexamination وطبعا انتم حتعملوا practice في الexamination على المانيكينز you will develop analyzing skills with discussion مع التيوتر ومع بعضكم during the examinations. You will be familiar لما أعتقد عندكم hospital visit للcenters صحيح؟ جزء من الكورس؟ أتوقع سابقا كان في ساعة ثانية الآن لا. اوكي يعني هي it will provide you with good understanding لانه في فرق بين الكتب والواقع يكون في طبعا تطبيق يحتاج بريدج معينه عشان تتعودوا عليها بس انه it will be a good opportunity بالذات انكم you need to get familiar في البدايه مع normal findings يعني ما حتعرف الابنورمال هارت ساوند لين تسمع النورمال هارت ساوند you get familiar with normal heart sound طبعا physical examinations journey او understanding the physical examination يمر في two phases الفيس الاول انك تكون عندك ability to recognize and understand the normal findings يعني how to do the examination and what is the normal findings اهم حاجه هذه النورمال findings يعني لازم تشغل نفسك انت كيف تفحص بالطريقه السليمه وش النورمال findings لانك اذا عرفت النورمال اي حاجه ثانيه تكون abnormal اما انك تحاول تعرف الابنورمال وبناء عليها تقرر هذه نورم يعني طبيعيه وغير طبيعيه الابنورمال ثينجز كثيره الابنورمال هارت ساوند كثيره وحتضيع لكن النورمال هارت ساوند واحد فلما تحط السماعه وتسمع والله ترى ما هو اللي انا متعود اسمعه اذا هذا ابنورمال معناته انت لازم تكون جيت فاميليير وذ النورمال هارت ساوند النورمال بريث ساوند النورمال هارت ساوند النورمال ابدومينال اكزاميشن النورمال شيست اكزاميشن فهذا لما تعود نفسك على الاكزاميشن النورمال يو ويل بي ايزلي بيكينج اب الابنورمال فايندينجز حتى لو ما عرفت شيء تقول والله ترى هذا ابنورمال فايندينجز ايش هو ماني عارف بس هذا ابنورمال ذس از فير انف وذ تايم يو ويل بيلد تروح الفيس 2 يو ويل بيلد يور فيزيكال سكيلز اند كومبيتنسز يو ويل كفر باثولوجي وكلينيكال ساينس اند يو ويل جيت you will learn more and more and more وهذه حتتحسن معاكم حتى لما تصيروا consultant ان شاء الله يعني حيصير عندك more skills will be learned as long as you get older and more familiar with your specialty طيب you are required انك يجي معاكم stethoscope
you are required to see the videos of clinical examination في الـ في البلاتفورم. طبعا you read the relevant sections يعني مثلا cardiovascular examination تقرون من هذه الكتب. We recommend two sources هذه MacLeod والأكسفورد اللي هو practical and professional clinical skills حق الأكسفورد. هذه two books is very well recommended for clinical examinations. وخذ منها the last editions if you can. بالذات المكلاود مكلاود دوغلاس is well يعني famous for clinical examination. طبعا لما تدخل على المريض what you will do أول حاجة الكوميونيكيشن you should introduce yourself, you should confirm that the patient you are examining is matching the patient in the file. الحين تخيل نفسه في مستشفى يعني لازم تكون نفس المريض اللي موجود عندك في الملف, ما تكون داخل على المريض غلط. explain the purpose of examination للمريض, تشرح المريض انه والله مثلا احمد سلامات احمد ما تشوف شر انا دكتور فلان فلاني مع الفريق العلاجي ودنا مثلا نفحص صدرك اليوم. ف you take permission, you communicate what you will do. You should always be confidential. What you will learn by examining the patient or taking history from the patient or whatever the information you will gain from the patient or the file is confidential. You cannot break or breach confidentiality. It is very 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 important. المريض طبعا هذا خلال العهد الطبي وفي نفس الوقت القسم الطبي في نفس الوقت انت يعني المريض يعني if you go to a physician well, physician is a big mouth ويتكلم ف you will not trust him. انت ما حتكون مرتاح لو تروح دكتور وتكلم عن مرضى في كل مكان غلط. ف you should always respect the confidentiality and this is a practice يعني practical and practice to be to appreciate the confidentiality وتتعود عليها إلى درجة إنه you cannot describe the patient condition في الكوريدورز ولا discuss it with a physician who is not treating the patient. ما له حق. ف be familiar with this term confidentiality. طبعا you obtain patient consent before touching the patient and you will have to attend to the patient comfort while you are doing examination. When you examining within the abdomen or examining the chest for tenderness, look at the patient's face. If he develop pain, be gentle. You are not يعني انت ما تتعامل مع مانيكين زي اللاب, انت تتعامل مع مريض فتبغى تكون يعني عندك consideration للبيشنت pain condition. لو كان عنده مريض مثلا زايده لا تتخيل انه حيتسهل معاك وانت تضغط على بطنه عشان تتاكد عنده زايده ولا ما عنده زايده, حتلقاه في الم شديد. You will lose the patient if you are doing examination in a rough way. So you have to be يعني considerate. Before touching the patient, always wash your hand. وهذه هي الستيبس حقت الهاند واشنج. ممكن تجيكم في الاختبار ستيشن هاند واشنج, يلا عندك الصوب ولا عندك الالكوهول, show me how to do it. فأي will consider you to do these seven steps مع الغسيل والوايب at the end. فبي familiar with it, watch videos for it. تفضل دكتور. معلش سؤال بس, احنا اخذنا الهاند واشنج دكتور الترم الماضي البلوك الماضي, لكن طيب. في خطوة إضافية فهل هي الزامية اللي هي الريست؟ ايوه يس يو هاف تو الريست لانها اتس ميست اريا يوزوالي فورجيت ات. بالذات هذا الريست متعودين في الاي سي يوز وهذا احنا دائما نقفل بها يعني في النهايه لانه this area is not covered by the gloves usually and this area usually is overlooked. It's a part of the examination. طبعا هذه عادة نسويها في الاي سي يوز بالذات والعمليات وشغلات هذه. حتى العمليات دي كم دي جو اب شويه في الصوب يوز يروحوا لنص الارم حتى, لكن انا اقول لك او حتى الالبو. لكن لما تكون مثلا في الكوريدور ماشي عاده دي فورجت ذا ريست. لكن التيبيكال هاند واشينج انكلود الريست
اللي هي الخطوة 7. طيب احنا عندنا general examination و local examination. ايش يعني general examination؟ مثلا انا بفحص المريض هذا cardiovascular، قبله لازم اسوي general examination للcardiovascular. طيب الgeneral examination هي overview على البيشنت بشكل عام، مظهر المريض، الانفايرمنت اللي فيها المريض، الاورينتيشن حق المريض للمكان اللي هو فيه، للوقت، للستاف الموجودين او الاشخاص، اللي هي الليفل اوف اورينتيشن والكونشسنس، الليفل اوف كومفورت، هل هو ان بين ولا ما هو ان بين، هل هو في بوزيشن معين، هل هو مو قادر ينام على ظهره لانه عنده بالمنر ايديما، شوفه جالس على طرف السرير، هل المريض هذا حوالينه مثلا اسطوانه اكسجين كونكتد تو اي في لاين، هذه كل المعلومات يعني you will collect from around the environment and generally from the patient. هذه كلها جزء من general examination. هذا وانت داخل وتاخذ permission، لكن عينك is a good observant. بعدين you will do the general examination usually in this manner. You will look for signs, the hand, تطلع للarms، للneck، للhead، بعدين تنزل لللower limb اذا كنت حتعمل شست ولا الريسبيراتوري مثلا او ابدومن. يو دونت تاتش اللوكال سيستم اللي انت مهتم حتعمل له اكزاميناشن الا بعد ما تخلص الجنرال اكزاميناشن. الجنرال اكزاميناشن از ان اكزاميناشن باي يور ايز، يو دونت تاتش ذا بيشنت، يو جاست لوك جنرالي فور ساينز حوالين السيستم اللي انت حتفحصه. هتفحص الريسبيراتوري، اوكي سو يو هاف تو لوك فور ذا ساينز في اليد، في الارم، في النك، في الهيد، في اللور لمب، جود كذا كويك لوكينج. طيب بعدين تيجي على اللوكال اكزامينشن. طيب اكزامينشن ويل بروسيد تو ذا اريا اوف انترست اللي سمينا احنا لوكال اكزامينشن بعد الجنرال، سواء تشست اكزامينشن، كارديك اكزامينشن، ابدومينال سي ان اس، ماسكولو سكيلتال سيستم اكزامينشن. هذه اكزامبلز على اكزامينشن احنا ممكن نعملها. يعني شوف في اللوكال اكزامينشن نستعمل الاي بي بي اي، انسبكت، بالبيت، بيركاس، اوسكالتيت. ايش يعني انسبكت يا شباب؟ توقع حاله المريض، توقع لوك فور اني ابنورمال ساينز، لوك يس يو ار لوك لوكالي. مثلا انا هعمل ريسبيرت اكزامينشن الحين، اي اكسبوز ذا شست اوف ذا بيشنت واشوف بعيني على صدر المريض، ام لوكالي اكزامينينج ريسبيرت سيستم. I will start with inspection. Inspection بعيني. Then I will palpate. Palpate يعني إيش؟ هي الضغط بشكل خفيف. ما أسمع. تضغط بشكل خفيف. دور masses أو دور. Palpation يعني you will feel by your hand for signs. طيب. Percussion. Check for resonance. Check yes. كذا بالأصبع. You will use your hand as drumstick. You will try to to assess the consistency في الماسز اللي تحت يدك، هل هي fluid، هل هي airfall، هل إيش الماتيريال الموجودة، by creating sound waves by your hand. حنتكلم عليها الحين. Then you will auscultate. هذا locally في المكان اللي أنت interested to work on. دكتور تفضل. بس السؤال بخصوص اللي هو IPVS sequence، الابدومينال examination، أنا سمعت إنه أحيانا ممكن يسوي الأوسكالتيشن قبل البالبيشن والبركشن عشان ما يصير في أي يعني changes في البال movement بسبب البالبيشن أو البركشن، يصير في تغيرات، هل صحيح ولا؟ طيب في modifications يعني في شغلات تعملها لما تكون مثلا في الفيلد وتكون عندك experience أكثر. أنا مثلا طبيب أطفال، أنا I will start with the auscultation للشست قبل المريض ما يبكي عشان ارتاح من الموضوع هذا قبل، فهمت علي؟ فبحين you will use some steps قبل غيرها as you see fit، بس بعد سنوات من الاكسبيرينس وكنت استعملها بالفريم ورك الطبيعي. انت في الكلية we will train you to do it in organized way، بعدين with time you will modify it حسب البراكتس، بعدين حسب حاجتك في الريال فيلد، لانه في فرق بين التطبيق العملي وما بين النظري. بس انت ملزم الان بالتراتبيه هذه،
هل ممكن استعمل ستيب قبل ستيب؟ نعم حسب الحاجه لما تكون اكسبيرينس، لكن لما يجيني ستودنت وتعملها زي كذا اي دونت اكسبتد. فهمت علي؟ مظبوط دكتور. ايوه لكن هل نعم نقدم؟ نعم نقدم. ممكن انا في البدايات اقدم اسكتيشن دائما على المريض قبل ما يبكي، اول ما احطه على الطاوله افحص اسمع صدره قبل ما يبكي، لانه اذا بكى اي كانت كونسل هيم عنده كانت يعني هير هيز ريسبيريتوري سيستم في اكزامبل. البدياتيك صعبين شويه في الاكزامينيشن زي قس عليها اي شيء اخر. ف يس يو مي، لكن هذا استثناء للناس اللي اوريدي في البراكتس. ولو تتذكرون قلنا لكم انه يو ويل ديفلوب يور اون سكيلز وذ تايم، لما تكون عندك جود اماونت اوف اكسبيرينس في تخصصك بعدين. اما دحين لا، يو هاف تو فيكس اند يو هاف تو كونسنتر، يعني كونسنتريت على التراتبيه الاي بي بي اي. هذا اي اكسبكت يو تو دو ذس ان اورجانيزد واي. يور سات وذ لو سمحت. تفضل. ممكن بس تعيد السلايد اللي قبلنا بشكل سريع بس معنى كل واحده لو سمحت. تفضل. ايش معنى الانسبكشن والبالبيشن؟ بشكل سريع، الانسبكشن يعني بعينك انت تلاحظ ساينز، بالبيشن يو ويل فيل باي يور هاند فور ذا ساينز. بيركشن حنجي عليها الحين، واسكوتيش حنجي عليها الحين، حنتكلم عليها واحده واحده. اسكوتيش طبعا بالسماعه، وبيركشن يو هاف تو سي ات تو اندرستاند ات، هي استعمال اليد. عارف لما تخبط على حاجه صلبه او حاجه هولو، انت كيف تعرف ان حاجه فاضيه جوتها هواء او جوتها ماء مثلا؟ تخبط عليها وتشوف دال ولا ريزونانت، في صدى ولا ما في صدى، صح؟ معاي؟ اي. فهي نفس الطريق، حتشوفها الحين وحتتخيلها. حنتكلم عليها الان. At the end of this session اذا ما واضحه اي ويل اكسبلين ات مور. الانسبكشن هو you will use your eyes, you will not use your hands, you will not touch the patient. It's نعم local examination للشيست بس تبدأ بعينك مثلا. You will have to have a keen eye. ترى أصعب شيء إنك تعمل وهو اللي يفرق الفيزيشن الممتاز من اللي مو ممتاز، العين. Good observant يعني you will diagnose. هتشوف سكار مثلا في مكان معين من الشيست، يقول والله سوى عملية هذا أو هذه تروما، العملية هذه على الجنب هنا شكلها البروسيجر الفلانية، شكله كان عنده بي دي اي، شكله كان عنده كذا عنده كذا. ف this is a good observant. وتيجي مع الخبرة، the more experience the more يعني the more secrets you will have for diagnosing patients using your own experience. فهذه you will develop it. خليك مركز عليها لأنه هذه الشغلة it will develop with you, it will evolve with you. لما تكون أنت مثلا شغال في عيادة نيورولوجي لك 30 سنة، لما يجيك مريض يمشي you can من مشي تتشخص لو كان عنده مشكلة معينة في البرين من طريقة المشي you can. فهذه تيجي مع الاكسبيرينس طبعا. depend upon observation and knowledge. knowledge of pathophysiology, knowledge of normal and abnormal, knowledge of anatomy. This will help you a lot. زي ما قلت لكم ترى هذه عبارة عن accumulation و تجمع للخبرات. كيف أنت ممكن improve your skills في observation؟ Keep your mind open before you keep your eye open. يعني إيش يعني keeping your mind open؟ Keeping your mind open when you are look for something you will see it. لو دخل عليك مريض وانت you are not looking for a jaundice والمريض jaundiced, you will not see the jaundice. شباب فهمتوها؟ يا دكتور لو المريض لو انت دخلت على المريض تبغى تفحصه وتعمل له جنرال اكزامينيشن
and you are not looking for a jaundice. Jaundice يعني صفار. والمريض عنده صفار. You will not pick it. Your eyes will see what you are looking for. عشان كذا أنت you need to be familiar with a lot of signs. يعني لازم عينك تتعود على the pictures of signs, the general examination. عينك تتعود على the findings. هتحصل شغلات عجيبة يعني. ف you will be familiar with that. For example يا شباب, النيل, الأظفر. There is an atlas for nail signs and how can diagnose disease from the nail. An atlas, a complete atlas. فتخيلوا قديش انت حيكون عندك information if you want to get familiar more and more and more and more. طبعا هذا مو مندته انك تعرفها كلها, لكن الفكرة انك you will be excellent physician if you have a good keen eye. طيب palpation, شايفين يد المريض كيف؟ He is palpating the patient. So palpation is examination of the body surface. Skin, temperature, warmth, smoothness, dryness of the skin, irregularities. لو كان عندك internal organ, you will examine for the size of them. هل liver كبيرة؟ ده زي المريض هذا ممكن يفحص الستومك والابدومن. He may feel for spleen. لو كان spleen متضخم هيحسه as he is doing palpation. الابنديسايتس, لما يضغط يده في منطقة الابنديسايتس ويضغط جوه, لو كانت الابنديسايتس فيها تندرنس الاريا هذه, معناته قد يكون عند المريض هذا انفلاميشن في الابنديكس. You can palpate for deep pain and tenderness. So it's a process of using doctor eyes to examine the patient body. الرولز حقتها عادة انه اظافرك لازم تكون مقصوصة. لو اظافرك مي مقصوصة you will scratch the patient. بعض المرضى ما يسمح لك تلمس اظافرك مي نظيفة يعني. ف you have to be always considerate. والفيزيشن لازم يكون زي كذا. في الاختبار ترى يا شباب I will give evaluation على اظفرك لما تيجي تعمل examination. It's part of your appearance. فلما اشوفك تعمل بالبيشن او تعمل بركشن I will look for your hand. لو اظافرك طويلة you will lose marks. لو ما كلمك. لأنها it's not expected from a physician to have a يعني fingernails not cut, لأنه it's a source of infection كمان. يدك قبل ما تلمس المريض should be warm. يعني إحنا عادة عارفين لما تحط كفك على الكف على الكف وتحركهم كذا you get your hand warm. We make sure إنها warm before we touch the patient abdomen. تخيل انت تخش عياده بارده والمريض والدكتور يكشف بطنك بيفحصك ويده بارده ويلمس بطنك. You will some people cannot tolerate this. You have to be considerate. So warm your hand. Move your hand smoothly. اذا انت حركت يدك بعنف على المريض وكذا is not a good way to examine the patient. وانتوا اعرف يعني الناس دائما يمدح الدكتور اللي يده يده خفيفه. ف people will appreciate a considerate physician. طيب use the pads of your fingers. The palp area of the fingers are more sensitive طبعا than the tip of the fingers. نقصد ايش؟ نقصد المنطقة الباطنة للأصابع هذه more sensitive for feeling. مش بظاهر اليد ولا tip of the fingers, بباطن اليد وباطن الأصابع. You will palpate firstly superficial بشكل سطحي على جدار البطن مثلا, بعدين في عندك deep palpation للأورغان داخليا. انتبه لا تسوي ألم للمريض. لما تعمل palpation دائما عينك على وجه المريض. If he express some pain you will know the area is having pain, so you don't need to push more. الكومبوننت الرابع من الثالثة من اللوكال examination percussion. البركشن شايفين يد المريض يد الفيزيشن كيف؟ البركشن عبارة عن استعمال ال one hand الميدل فينجر يخبط عليه بالأذر فينجر من الأذر هاند. شايفين السهم يا شباب اللي نحركه؟ اي دكتور ايوه to generate ايش؟ to generate
ساوند ويفز كانها الصدى، هي زيها زي السونار. أحد منكم شاف الناشونال جيوغرافيك أو شاف ناشونال جيوغرافيك مثلا؟ الحيتان تسوي صدى، الصدى هذا تشوف الرفليكشن حقه بعد ما ترسل الساوند ويف، تشوف الرفليكشن حقه عشان تحدد ماهية الـ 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 ماهية الـ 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 الشيء اللي هم متجهين له، يعني سواء كان كتلة من الجليد أو كان مخلوقات أخرى أو كذا. أنت هنا يو جينيريت ساوند ويف، موجة صوتية هترافل، يدك الحين على بطن المريض ويدك الثانية تخبط على الأصبع هذا مثلا، هتسمع صوت لو كان تحتها كتلة ما فيها أي هواء هتسمع شيء دل دل، يعني كأنه ثخين كأنه ما في هواء، كأنك تخبط على جدار، لو سويت على جدار هتحسه. بعدين لو خبط وكان في تحت اير هتسمع ريزونانت، ريزونانت يعني صدى صدى. طيب تطبيق آخر، ممكن بعضكم يشوف مقاطع بعض الأحيان، عارفين يا شباب كيف يفحصوا على البلاط مثلا بعد ما يركبوه، ما يستعملوا يستعملوا شاكوش ربر صح، ويخبطوا كذا، لو طلع صدى معناته ما في كمية كافية من الغارة تحت هذا الجزء صح، ممكن البلاط هذا ينفك بعدين. فهذه الطريقة هي نفس الفكرة، هي أنت ترسل موجات صوتية أو تحدثها يعني بالتخبيط وأصابعك على بعض، وحنقولكم التكنيك الآن. الموجة هذه speed of travel و reflection يعكس هي الأورغان تحت، مثلا لو كان والله في الصدر موية أو في نمونيا حيكون في consolidation، consolidation يعني كأنه صارت كأنها صارت solid organ consolidation، فلما تخبط عليها ما في air في اللنج في الجزء هذا فتحسه dull، لو كان طبيعي حيكون resonant air. مثلا الأبدومين لما تخبط، لما يكون في مويه اسايتس تجمع للسوائل في الاستسقاء في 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 البطن، حتحس الدنيا دل لما تعمل بركشن. لما يكون ما في شيء تخبط على البطن ترى في هواء، حتحس ريزوننت. فهذا القصد بالبركشن، لازم تعود عينك عليه وتشوف. طبعا حتشوفوها في الفيديو، حتشوفوها في الاي سي اي سيشن. الحركه الرئيسيه يا شباب انه اليد اللي فوق اللي تستعملها كانها المضرب تتحرك من المفصل هنا فقط، مفصل الريست مش مفصل الالبو، المفروض تكون الالبو ثابت من الريست فقط، ترفعه وتنزل يدك، واصبعك الميدل فينجر ينزل بيربنديكولر او عموديا على الانتر فالنجيال بون في الميدل فينجر في الهند الثانيه، طيب اللي تكون لاصقه في الاريا اللي انت هتعمل لها بركاش. هتسمعوا بعد التعود هتعرفوا ايش يعني الدل which is a solid or liquid، وايش يعني air اللي هو يعطينا resonant في البركشن. عليها سؤال هذه يا شباب ولا نكمل؟ دكتور تفضل. يعني في البركشن بس نستخدم اصبع مقابل اصبع واحد فقط؟ yes ideally you use a middle finger as a hammer عشان تخبط في الميدل فالنجز في الميدل فينجر من اليد الثانيه اللي ثابته فيرملي اجينست الاير اللي انت هتعمل لها اكزامينيشن. طيب انت تقول لي انا اشوف بعض الحين يستعملوا تو فينجرز ويخبط على حتى ثري فينجرز، اعمل الايديال وسيب الشغلات الثانيه اللي تيجي مع الاكسبيرينس. اذا انت مثلا كارديولوجيست your percussion will be different somehow من ال internal medicine pulmonologist، هيكون في فوارق واضحة، فلا تعلق عليها الآن. طيب شباب we move to the next step auscultation. you use the stethoscope. stethoscope طبعا لها جزئيتين، في جزئية سميها diaphragm الجزئية هذه، في جزئية ثانية اسمها bell. طيب وفي طبعا امتدادها يكون في الاير بيس اللي تحطه على اذنك. الاير بيس should be angulated forward. احد عنده ستيثوسكوب منكم يا شباب؟ احد اشترى ستيثوسكوب؟ we expect الجميع يكون عندهم ستيثوسكوب. الستيثوسكوب هذه
لما تحجي تحط على اذنك تلاحظ انه في فرق لو انك قلبتها، في فورورد انجوليشن وفي باكورد انجوليشن، لما تلبسها حيختلف. فمفروض تركز على انه يكون فورورد انجوليشن عشان تكون امتدادها على حسب القناة السمعية، فيكون ما في اي مشاكل في الصوت. البل اللي هي الجزئية السفلية منها، هذه البل هذه يكون في اللو بيتش ساوند، والديافرام المنطقة اللي عليها غشاء هذه تكون في الهاي بيتش ساوند. طبعا نسمع بها الهارت واللنج وايضا الابدومينال ساوند في الاكزامينيشنز. طيب في عندنا شويه اختلافات لما نجي على الماسكولو سكيليتال والنيورولوجيكال اكزامينيشن. هنا ممكن ما يكون اي بي بي اي مثلا، انت تقول لما تكون ماسكولو سكيليتال اكزامينيشن، للماسكولو سكيليتال يعني للعضلات والمفاصل، هل حتستعمل السماعه لما تفحص الني؟ حتسمع ايش في الني؟ فالاوسكلتيشن ما نعملها، فصار شويه موديفيكيشن. طيب الموديفيكيشن هذه ايش هي؟ يو ويل لوك، يو ويل فيل، يو ويل موف، كانها انسبكت بالبيت. البركشن حطينا بدلها موفمنت، وشلنا الاوسكلتيشن، هذا كتغيير بسيط للماسكولوسكيليتال. مثلا يو ويل لوك فور سويلينج في الجوينت، ديفورميتي تشوه معين، سكن color over the joint إذا في redness ولا غيره أو في rash. You will feel إذا كان في tenderness. You will feel for vascularity اللي هو palpation of pulses around the joints. Which you will feel for neurological assessment طبعا للjoints اللي هي muscles, the movement, the tone حوالين الjoint. You will move. Yes, you will ask the patient to move his joint. وهذا نسميها active movement. And you will passively by your hand move the joint. فتشوف الباسيف والاكتف، هذا حتاخذها بعدين musculoskeletal examination، بس ابين لكم انه في شويه اختلاف عن موضوعنا العاده اللي هو الاي بي بي اي انسبكت بالبيت بالكاسوسكيت. لما نجي لموضوع المسكوسكيلتال والنيورولوجيكال يكون في شويه اختلاف، لكن كارديوفاسكولار، ابدومين، ريسبيراتوري، اللوكال اكزامينيشن يوجوالي في اربعه كومبوننت: انسبكشن، بالبيشن، بيركشن اند اوسكلتيشن. في نقطه برجعكم السلايد اللي قبلها عشان نتكلم عليها، في بعض الاحيان يكون في بعض السيستم لما تقرون عن السيستم يكون عندهم حاجه اسمها سبيشال تيست. طيب مثال عليها الميرفيز ساين حقت جول بلادر، لما تعمل ابدومينال اكزامينيشن يكون في عندهم سبيشال تيست. طيب هذا سبيشال تيست يو جيت فاميليير وذ ات لما تخشوا على الكلينيكال ييرز، هذه نضيفها بعد الاوسكلتيشن لما يكون في عندي سبيشال تيست في الريسبيراتوري، سبيشال تيست في مثلا الكاردييك، سبيشال تيست في الابدومن، هاو يو لوك فور شيفتنج، حاجات كده معينه سبيسيفيك يو دو ات يو ويل ليرن ات ليتر اون. طيب المحاضره كده انتهت يا شباب، ان شاء الله احنا يوم مو يوم الخميس، يوم الاربعاء اللي هو تومورو حيكون عندنا سيشن باذن الله عز وجل بعد الظهر. احد عنده اي سؤال الان على المحاضره؟ دكتور يعني مطلوب مننا نجيب ستيثوسكوب بكره ان شاء الله؟ الستيثوسكوب is always required from you when you do a clinical examination. ف we expect you to have a stethoscope always. Yeah, it's better to bring a stethoscope. لأنك أنت حتتعود كيف تستعمل السماعة، رغم إنه حيكون general examination في البداية، بس you need a stethoscope. I prefer you to bring a stethoscope with you always. في the general, the respiratory, the cardiac examination sessions, bring your stethoscope. في أي سؤال ثاني على المحاضرة؟ دكتور تفضل. دكتور بالنسبه للفحوصات اللي قبل شيء اخذناها حقت العظام والعضلات، هذا ايش الفرق بينها وبين الاولى؟ لا الاجزاء الرئيسيه لو لاحظت انه هنا في مثلا سكيلتال، هل هو نفسه الانسبكشن بالبيشن بيركشن سكيلتيشن؟ كان العناوين تغيرت صح، صارت لوك في الموف، فهمت علي؟ فنحن النقطة اللي بنقولها إنه والله ترى نعم
الاساس انسبكشن بالبيشن بركشن اوسكلتيشن في اي سيستم تعمل له اكزامينيشن، بس ترى في بعض السيستم يكون فيها شويه تغييرات لاختلاف طبيعتها، طبيعه المفاصل مختلفه عن طبيعه القلب، ما في اوسكلتيشن في المفاصل، فيو هاف تو دو ا ديفرنت شويه، فموديفايد از لوك فيل اند موف. ها فهمتها ولا لا؟ ان شاء الله تمام. الله يعطيك العافيه. الفكره يا شباب، الطب في مرونه، يو هاف تو بي فليكسيبل. يعني لما اقول لك مثلا هذه الشغله كومن، احنا نقصد ترى 30% 40% من الحالات. طيب ال 60% الثانيه عندهم ريرز، شغلات كثيره، ف يو هاف تو هاف ا فليكسيبل مايند از ماتش از يو كان. You will learn what the book say and the practice بحيان يكون شوية بعيد عن البوك، بس you would قد ما تقدر تخليهم approximate لي channel with practice you will learn more. لكن حطوها في بالكم انه في varieties، دائما في exception في المدسن، دائما في exceptions، حتى في طريقة الexamination حيكون في exceptions. فلاحظوا المسكوس كيف غيرناه شوية عن الكارديك والرسبيراتوري والابدومين، هتلاحظوا النيورولوجي شويه في فوارق مختلفه شويه. With time you will learn it. طيب يا شباب، نقطه اخيره، المجموعات في السيشن حتكون على 5 مجموعات، مش نفس ترتيبكم في البي بي ال. حنرسل اليوم الجروبات حقت الاي سي اي، فيكون في التزام بالمجموعات، حيكون كل سيشن 5 مجموعات مع 5 ستاف، كل واحد مع ستاف لحاله. فحطوها في بالكم انه في فرق ما بين البي بي ال جروبات، توزيع البي بي ال، وما بين توزيع ال توزيع الاي سي اي سيشنز. انتوا اذا ماني غلطان 16 مجموعه صح؟ ايوه مظبوط. فاحنا لما نقسمهم على 5 حيكون كل جروب فيه 3 سب جروبس، يعني 1 و2 و3 حيكونوا مع بعض، 4 و5 و6 مع بعض. جروب رقم 16 حنوزعه ما بين الجروبات. معاي؟ تمام معك دكتور. طيب دكتور تفضل. اي دكتور، بالنسبه للاتندنس بيبر نحن نجيبها ولا القسم يجيبها؟ الاتندنس بيبر المفروض تكون معك انت، انت الليدر صح؟ اي مزبوط. كل سب جروبس يكون عندهم ليدر ينتخبوه من اول شيء، هو المسؤول عن الـ ECE attendance. يعني مثلاً 1 و 2 و 3 3 مجموعات، أوكي ممكن نخلي الصب ليدرز معاهم الـ attendance، أو يكون في ليدر رئيسي لهذه المجموعة يأخذ الـ attendance. معي؟ تمام دكتور. بس يعني إحنا حأخذ لستة من عندكم الجروبات دكتور، ولا أسويها برضو يعني بناء التقسيم اللي ذكرتها قبل شوية؟ لا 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 لا، أنا حسوي الجروبات الميل والفيميل وحنرسلها لكم اليوم إن شاء الله، هرسل لك اليوم. لكن الاتندنس يجمعوا الطلاب، يعني الليدر يكون عنده ورقة الاتندنس مطبوعة والدكتور يوقعها على اللي حضروا السيشن معه. النقطة اللي أثرناها هنا إنه في جروب رقم 16 يكون موزع ما بين المجموعات، اعتمدوا ورقة الاتندنس اللي أنا حرسلها لكم، الجدول اللي حرسل لك الآن بعد شوي توزيع مجموعات هو ورقة الاتندنس اللي حتكون جديدة معكم. بالنسبة لموقع المعمل دكتور في السكلاب يعني دائما حنكون حنا في جروب حيكون فيه الليدرز حق الميل والفيميل، يكون معاي مع الدكتور خلود، نرسل كل أسبوع القاعات الموجودة معانا بوكت في الميل والفيميل، حنكتب نكتب القاعة فلانية والفلانية والفلانية والفلانية، مجموعة 1 2 3 حتكون في القاعة كذا، 4 5 6 في القاعة كذا، كل أسبوع بأسبوع، لأنه في اختلافات في الحجوزات. تمام ان شاء الله. فحيكون جزء في سكيل لاب مثلا، جزء يكون مثلا في الميل، جزء في سكيل لاب وجزء في القاعات جي 33 جي 34 زي كذا ان شاء الله. طب دكتور بس للتوضيح الاخير بخصوص الستيثوسكوب، هل هو الزامي بكره؟ يعني ابغى متى حيصير الزامي، يعني عشان يصير متى يعني لازم يشتروا الطلاب؟ عندكم الزامي، بس احنا اول حاجه سويناها لما دخلنا الكليه اشترينا ستيثوسكوب، يعني it's natural يكون معك ستيثوسكوب، you don't delay it. هل هي إلزامي؟ لا مي إلزامي الآن، يعني مو بكرة، بس we appreciate إنك تكون معك ستيثوسكوب، يعني
in the scores you will need the score, especially لما نبدأ على الكارديك والرسبيراتوري examination. وفي الexamination في الأخير في الأوسكي نهاية السنة حنختبركم, we expect you to have your own stethoscope. الاختبار لما تخش في الستيشن أتوقع يكون معك stethoscope, يعني حيكون في ستيشن فور شور اوسكلتيشن, فيو نيد ستيثوسكوب. باذن الله دكتور. باذن الله عز وجل. موفقين خير يا شباب. اي سؤال؟